وقتی سی انسان لا گفتگو بین، ن٘تانگ لا توجہ یق نا، شعور یودپی مین لا وقتی سکت پو کوین۔ کوس پی لزین کوس پہ سا چھوقفی مین، چھود پہ سا رگوسپی۔ یعنی وقتی ن٘تانگ لا کرے بخچی املا بین کوچُوک گین ن٘تانگ لا وقت پو سی لے کھیانگ دیو اِن، دیو اِن، دیو اِن، دیو بیوس زیرے وقت پو سی زیرین دوکپی۔ ونا دوسے یا وخ لا ن٘تانگ لا وقت پو سی زیرے ن٘ا لا کوس پو چِک پو ژھد لیگے یود بوا یونژے بیوس خطبو۔ دوسے وقت پو سی یو زیرین یود۔ دو فری، منٹ 2، 3 گورے یقفین۔ وقت پو اونگما نہ چھم چُکپا لا، تاکہ منٹ اکا وخ لا چھم نارے ن٘تی ٹھیک ٹھامی چھمی ٹیمی کا مین تھونما نہ جمعہ تھو مے تنگ۔ تو پھر ن٘ا 5 منٹ گورے یقفین پا دو اتفاق لا نہ اپیل اونگما نہ پھر بھی چونچہ چوخمو رے یقسید۔ تو پھر وقت پو سی زیرین یود، نیمو وقت پو لیگی ژھد چن یود، دورا ن٘تانگ دوکپی ملسو سان دیکھہ لیگی یود، دو پھری جمعو اختصار بیوس، انشاءاللہ اختصار بین۔ دوسرا وقت پو سی ن٘تانگ گنگمہ لا زیربی سکت پو کوس نہ ینگ ن٘تانگ لا بیت اللہ فچوین یود، یو لا سنانگا یوق یا سکت پو جغ زیربین، دیکھ اونگما نہ، تھونگما نہ۔ بلاک کلین یود، سیمنٹ تنگین یود، سریا تھنگین یود، بحمد اللہ، خدائی لیخمو لس پو اینو۔ تو دوسرا ن٘تانگ لا وقت پو سی زیرے کوے سکت پو یو اِن، کھیتانگ کراچی نوربخشونی سی بیت اللہ پو فچوین یود، یو لا رین چِک پینے بیاس پیکا چھوخبوس مہ بیا ہر وقت سنانگا یوق۔ یا مختصر موضوع نیس پوی کا مختصر گزارش بین۔ قرآن کسالی مطابق مسجد فچوا سینگ لا نینمی اِن۔ مسجد فچوسے نہ مسجدی برکت نہ مسجدی ثواب پو، مسجد پو کھو لا قیامت جق لا باعث سعادت وو لا دی ہلژانگمہ آیت پِنگ قرآن سی چی صیغہ کسل بیونگسید۔ دی چی صیغہ انما عربی نو جملو حصر بیاسے مہ یو میدپا مید۔ مساجد اللہ، خدائی مسجد کُنی تعمیر بین۔ سُو سی آمن باللہ والیوم الآخر۔ خدائی کہ ایمان یقسے آخرت جق پہ کہ ایمان یقپا۔ دی ن٘یسکا اصول دینی۔ دیکھہ نہ واقام الصلاۃ وآتی الزکاۃ۔ کھو سی فیاق قائم بید، زکوٰۃ خدائی لمی مِنید۔ دی چیز سی بجی ولم یخش الا اللہ۔ دی لس پو اِنو ینگ چِک چھوغو شیسے مسجد می فچوین۔ صرف خدا چھوغو شیسے، خدائی عظمت پو سامنے یقسے، خدا رنُوک زیربی کہ مسجد فچوین۔ دی صفت غا یودپی مینی سی مسجد فچوس نارے، مسجد پو روز قیامت لا خدائی حضور ینگ لنگسے نہ مسجد سی گواہ تنگمین۔ پروردگار عالم دی مومن پو خدائی کہ اعتقاد یقپی، آخرت کہ اعتقاد یقپی، کھوانگ لا نینپی ٹھیکپی فیاق نہ روزہ بیاکھن سنگ اور مسجد فچوے وخ لا کھو لا یری عظمت پو زین اونگسے کھو سی مسجد فچوسپن۔ کھو سُو لا مجیک فا مردانہ کھو سی مسجد فچوسپن۔ زیربی کہ کھو سی گواہی تنگید۔ تنگما نہ خداوند عالم سی میسو آیاب چی قیامت لا گواہی رد می بین۔ گواہی بخچی ژل ژل بید، گواہی بخچی لا خدا سی رد می بے گواہی یودپن۔ دے خدا سی چُھپجی تنگما نہ چُپ چتے قبول بیدے گواہ کُن نہ گواہ چُپ پو مسجد اِن۔ مسجد پو سی گواہی تنگید، ہاں، دی مینی سی رگوسپا نہ کھون٘ی مال مینے، جسم کا زحمت چھقسے، کھو سی مسجد فچوسپن۔ دی صفت غا یود کھن کُنی مسجد تعمیر بیاس نہ، دے وخ لا کھو لہ دے مسجد پو اِن تھوبی اجر پو ثواب پو تھوبین۔ مے نہ یو پو دونے آیت پو اِن خداوند عالم کسل بیوس یودپن مشرکین کُن نہ کھیونگ نہ مسجد فچو کیا واسطہ؟ قیامت نہ آخرت لہ می شد کھن چِگی مسجد فچوید نارے، کھوری کھوق تھد اِن۔ خدائی رضامندی ثواب دو لہ سنگم میدپن۔ یو ژوخپو حرامی پینے تنگسے مسجد فچوس نہ۔ حلالی کا ملزوقپا زکوٰۃ مہ میونگما ارتیانگ دیرتانگ بیاسے اونگ فی الحال کہ پینے تنگسے مسجد فچوس نہ، دے مسجد پو یا میدو نہ ثواب سنگم میدپن۔ کیونکہ کھو سی حرامی پینے مسجد تنگسے۔ اے جوک فیاق بیکھن کُن لا پتہ مید کھو سی حرام اِنا، حلال اِنا، حلال اِنا۔ تو پھر ن٘تانگ لا پریشانی مید۔ یا حلال نہ حرام پو ژخ سے میں نے شروع سے آپ سے عرض کیا تھا، شروع یق لا مسجد پو تعمیر وو پہ دون پِنگ نُو، یتی شزدے پینے تیار یوق، ژخمہ بیاسے پینے تیار یوق۔ یودپی پینے نی کہ حساب زکوٰۃ پو فیونگسے نہ دیکھہ نہ پینے مِن۔ مِن منر ثواب پو یودپی۔ تو بحمد اللہ، دی لس گنگمی کنا مرحلہ وار تیوین اونگسے مسجد لس پو اِن یوتانگ ژھنگمہ سی حصہ لین۔ اب نفقی بارے نو دیرینگ مختصر زیربین، ن٘تانگ مسجد کا خرچہ بین یود۔ حدیث پو شوقبو گنگمی دی حدیث پو یود، مختلف الفاظ کا۔ سنی شوقبو نی سہ، شیعہ نی شوقبو نی سہ، مسجد بارے یودپی حدیث کُن گنگمہ یود۔ نہ ن٘تانگ سی اذا انفق العبد نفقة فی سبیل اللہ۔ صحیح مسلم، بخاری تے ژھنگمی کھیونگسے یود۔ گا مسلمان مومن چِگی خدائی لمینگ نو فی سبیل اللہ نو نفقہ خرچے مینید۔ مین منا جندی نو بیونگ فیدپی دے پینے سی ننگ نو نہ بانگ نور سی مینسید نہ دے بانگ نور پو سی گا چیز چی خدائی لمینگ مینسید نا۔ یدعو لصاحبہ، صحیح مسلم کھیونگسے لصاحبہ خمسة۔ صدقو سی ن٘تانگ لہ چیز غے بارینگ دعا بید۔ ترمذی نو یا حدیث پو نہ کھوری صاحب پو سی کھو لہ چیز ردونی بارینگ دعا بید۔ دے بیاسپی دعا پو خدا سی دعا رد نی بیاسہ گروپ چی بخچی یودپی۔ ن٘تانگ بی دعا گنگمہ موت پو رد وین۔ چیز چی بخچی سی بیاسپی دعا پو سہ رد نی وین۔ دونی نہ دعا رد نی وے۔ دے گروہ کُن نہ چِک پو حلال مالی نہ صدقہ مین منا صدقہ سے بیاسپی دعا پو رد نی وین۔ ونہ صدقہ بیونگ منا خدائی لمینگ صدقو مین منا یدعو لصاحبہ، دے پینے سی صدقہ مین کھن پو لہ دعا بید۔ انی فان فابقانی یا اللہ۔ ن٘ا مید تاوے چیز چی اِن پا، کھیانگس ن٘ا خدائی لمینگ مین منا، ن٘ا لہ بقا تھوبسید۔ فابقی اللہ، خدا سی کھیری نورو لس گنگمہ، کھیری فری ہمیشہ ہمیشہ بقا یوقشی۔ ن٘ا فنا وین پا، کھیری جندی نہ، چھمسے وے فنا وے چیز چی اِن پا۔ کھیانگ یو فی سبیل اللہ مین منا ن٘ا لہ بقا سونگسید۔ خدا لہ دعا بید، یا اللہ دی میو لہ یانگ سی کھوری زندگی نت سر اونگ مہ چُک پہ کھو لہ بقا شزدے بیاسے، کھوے ایمان پوئے کا کھو لہ بقا شزدے بیاسے، کھوے چیز کُن گنگمی کا کھو لہ شزدے بیاسے، یانگ کھو لہ ہلتین لوک شزدے بیوس۔ تا یو مہ مین مہ جندی یق۔ پینے یود پا، فی سبیل اللہ مہ مین مہ یق۔ یق نہ فادعوا علیہا۔ دے جندین کھو لہ یقپی دے پینے سی کھوے خلاف دعا بید۔ خلاف دعا پو چی زیرے بے؟ پروردگارا، ن٘ا فنا وے چیز چی اِن پا، کھو سی خدائی لم مہ مین مہ یقسے نہ ن٘ا لیگی مید پہ نیست و نابود بیاس، یا ن٘ا کھو سہ نیست و نابود بیوشک۔ ہمارے مرضی ہے۔ یا پینے خدائی لمی نفقہ مینے نا، پینے سی مین پی صدقو سی زیرید کھیانگ ن٘ا لہ بقا مینس، لہذا خدا سی سہ کھیانگ لہ بقا مینس کر گیاپھل ستونگفل وہ چُکسک زیربو ژلین نہ سنگ، یا پینے یود سنگ دورو مہ مین مہ چھمفا پو سپیرے یقسے نا، پینے سی مہ مین پی پینے سی دعا بید، کھیانگ ن٘ا لیگی نیست و نابود بیاس، خدا کھیانگ سہ نیست و نابود بیوشک۔ خیار لنا، اختیار پو ن٘تی فری یودپِن، کیونکہ خدا زیرے یودپِن، انا ہدیناہ السبیل۔ ن٘یا کھیتاں لم نیسکو ہلتنمی اِن۔ لیکن کھیانگ لیخمو لم پیکھہ ڈولے نا سعادت مند وین نہ سہ، یا یودپی پینے جندینگ نہ نہ یقسے یقسے نہ ہسپے کھیانگ شید فوزے چی بہ چی پتہ۔ یہ جملہ میں نے کئی بار عرض کیا، می متپوس دیوکھہ عمل بیاسید، واقعاً عمل بیاسید۔ خاص طور کہ ن٘ی خواتین چی وقت دیوکھہ عمل بیاسید۔ ہاں، اِن تورے، ن٘ری لقپہ لہ یودپی سیر دو نہ سیر پو، ہسکے ن٘ا شیس نہ چی بیاد؟ تو پہ ن٘ری حیات پی مینید زیرے، سلام لہ قابل یودپی اشے چِگی سے رین سُوم مین فین۔ دیکھہ نہ یودپی پینے گنگمہ سہ کلے تنگ فین، گوندے ینگ وین 10,000 ینگ کلسید۔ اِن تورے ن٘ری لقپی کہ مین پہ ن٘ری فری وین منگ، لوس پو جوک لہ چی وت، فنا ونہ کھو سی ن٘ا لہ بددعا بے دے سی میر زومرینگ ن٘ا اونگنو ن٘ری پینے سی خون پسینہ چِک بیاسے کھیونگفی پینے سی، کھیانگ ن٘ا فنا بیاس مید پہ بیاس خدائی لمی مہ کولبا، خدا سی کھیانگ سہ مید پہ بو چُکسی۔ دے دعا پو لینن نہ سنگ تا ہرمول سو ستونگ چِک ہزار چِک دی والا ویلیو کھہ مید۔ خدائی لمی مین نہ کھو سی بید کھیانگ ن٘ا لہ ن٘ا فنا وین پہ کھیانگ ن٘ا خدائی لمی مین نہ ن٘ا لہ بقا تھوب۔ زیربی دے منزل پِنگ کھیرسید نہ سہ۔ دوسرا، پینے ن٘تی لقپی نہ خدائی لمی فی سبیل اللہ مین منا۔ دعا پو بید، کھو سی دعا بید، پینے سی کنت یسیرا فکثرنی۔ ن٘ا لیگی یونژے چیز چی اِن پہ کھیانگ ن٘ا لیگی میشم بے چیز چی وچُس۔ فکثرکم اللہ الاعمال، خدا سی کھیری عمل کُن گنگمہ لیگی گشاری وچُکسی زیرے دعا بید۔ ن٘تانگ ستونگ فچو مینید، یانگ لق مینید، یونژے اِن، کثیر اِن۔ یو خدائی لمی مین منا۔ دعا دے پینے سی، ن٘ا یونژے اِن پا کھیان٘ی ن٘ا خدای لے مِنگ مِن منا، قرآن زیرے یودپی لے خدای لے مِنگ مِن منا رے بدون لوق۔ دیکھہ نہ چِک لہ بگیا، دیکھہ نہ بغیر حساب۔ دو خدای لے مِنگ مِن نہ خدا سی زیرے یودپی قرآن اینو، کھیان٘ی چِک مِن مہ چِک پو قلیل اِن۔ خدا سی یا چِک پو لہ فچو چُکپن، یا چِک پو لہ بگیا چُکپن، یا چِک پو لہ بغیر حساب چُکپن۔ دو فری پینے جندینگ نہ بیونگما نہ، خدای لمینگ نو للہ بیونگما نہ، پینے سی دعا بیک، ن٘ا لیگی یونژے چی شی اِن پا لے ن٘ی مالک، کھیان٘ی ن٘ا خدای لمینگ مِن منا ن٘ا مہ لیگی کثیر سونگ، لیگی سکیتے سونگ، خدا سی کھیری تونگو حاجات کُن گنگمہ، گا ملسی کہ ژل نارے، کثیر مقدارینگ قبول بیوس۔ دی دعا پو تھوبی۔ تا قلیل اِن پا مہ مِن منا مہ لہ مید پا سونگ۔ دے وخ لہ یوی برعکس پو دعا بید، کھیان٘ی ن٘ی حیثیت پو لیگی ویلیو ختم بیاس۔ خدا سی کھیانگ لہ سنگ کھیانگ سنگ یو نہ ژوخ گو چُک۔ سامعین جمعہ، وقت پو سی ژھد یودپا نہ لیگی کم بیوس زیرنگ ایکا ٹیم پو ژھد سونگسید پتہ مید۔ تو لیگی وخ لہ ژھد نارے اور مِن لہ جُوک کھن کُن لہ جمعہ تھو مید۔ دو فری مختصر ٹیم پو ٹھیک ہے، برابر سونگسنگ، 22 سونگسنگ کچھ اور جلدی ہو جائے گا۔ چیز ن٘یس پو دعائی باری ن٘تانگ مِن فی نفقو دوئین۔ عام مِن نا۔ تا یا نفقو مسجد لہ مِن نا، یا نفقو مدرسہ لہ مِن نا۔ یا نفقو خدای خاص لم چِک، یا عام اِن فی سبیل اللہ حدیث کُن دو یودپی۔ تا یا نفقو دوسے ن٘تی سی یود مسجد پو لہ مِن نا۔ یا نفقو ن٘تانگ سی مدرسو لہ مِن نا۔ دونو جو فُل سونگ دو خیرات جاری شامل وین۔ دے دعا پو، پینے وی دعا پو ہمیشہ تھوین دُوکپِن۔ میں نے آپ کو مثال دیا تھا، کھیانگ لس پورین چِک بیاسپِن، دو بی اجر پو خدا سی کھیانگ لہ ہمیشہ مِن یقپِن۔ دے زمرینگ نو ن٘تانگ مِن می نفقو وین، دو فری ن٘تانگ لہ دی وخ لہ وقت سی زیبی سکت پو دو اِن، کھیتانگ مسجد فچوین ننگ، رین چِک پینے مِن فی کما ژوت، جقی ن٘یان فی تھِک پو چھون چی پینے مِنین دُوک، مسجد پو تعمیر یومن پو۔ دو مسجد پو سی زیبی سکت پو اِن، ن٘تانگ دو کوید۔ لہذا یا مِن می صدقہ خیرات کُن یتی شزدے۔ مسجد دنے من پو ڈائریکٹ مسجد انگ تانگ مِن یا گاری ن٘تانگ کوشش مہ بود۔ جائز اِن۔ مگر تناظر کھیونگما نہ دینگ تنگ فی ثواب پو یا گاری می تھوبِن، دوسے ن٘تانگ لہ محتاج پو مسجد کہ یود۔ مختصر حدیث جملہ ن٘ی سی تنگ لہ جو فُل سونگ۔ اور تیسرا مطلب پو مسجد بحمد اللہ فچوین یود۔ مسجد ای لس پو اینو گا قسمی کمزوری مید۔ شفاف، مضبوط، صحیح طریقے کا مسجد لس پو دولین یود۔ باقی کمی و بیشی چھوٹا موٹا وین دُوکپِن دو فری۔ ن٘تانگ سی لس بیاکھن کُنی کا پیغمبر کسل بیونگسے یودپِن، گا سو چِگی گا کھیانگ لہ لس بین تھونگ نہ گمان پو لیخمو یوق۔ ہاں، دی می سی دی لس پو دی نورو فری بیا دُوکتُوک۔ اونا ن٘تانگ گنگمہ لہ ضروری اِن لس بیاکھن کُن۔ اراکین انجمن کا، تعمیری کمیٹی کا، لس بیت پی انجینئر ٹھیکداری کا، گمان پو لیخمو یوق۔ لے کھو سی بیت اللہ فچو لہ لیخمو بسا چون انشاءاللہ تعالیٰ۔ دو یق نہ چنگ سہ بیا مرگوس پہ چھون لہ ثواب چُک تھوبِن۔ ینگ چِک حسن ظن لیخمو گمان یقپا نہ۔ تا پتہ ن٘تانگ لہ میدپی دو میزے بی کرونگ گنگمہ زیر نہ کھرونگ نہ رے مزہ مہ تھونگما گناہ تھوبِن۔ نہ گناہ چِک ن٘ا لہ زا تھونگسے نہ تھوبِن، دے کوئی مسئلہ نہیں، گناہ چِک سنگم ن٘ا لہ چنگ مہ تھو گناہ تھوبِن۔ دو فری تعمیر بحمد اللہ صحیح طریقے کا، مضبوط طریقے کا، شفاف طریقے کا وین یود، یوئی کا ن٘تانگ گنگمہ سی حسن ظن یقسے فچوکھن کُنی بارینگ نو، حوصلہ شکنی ویت پی کرا بالکل نہ بولے، لیخمو ن٘تی مسجد لہ خش بیکھن کُنی لس بین یودپِن۔ اور تیسری مطلب پو دعائی فری اِن۔ پروردگارا، یری درگاہ سینو یری ذات نو صفات لہ نس زغت۔ یا اللہ، یا اللہ، قرآن کریمی رموزات چِک لو نس زغت۔ یا اللہ، 12 ائمہ، 14 معصومین علیہم السلام نس زغت، یا اللہ۔ انبیاء کُنی سی سجدینگ بیاسپی آہ و بکا پو لہ نس زغت، یا اللہ۔ کربلائی 72 شہداء پو لہ نس زغت، یا اللہ۔ دومبیا انگو زینب سی مینگمو 18 پوئی نیمینگ ژھگین لاش پو تھونگفی والا سنگ بیاسپی دعا پو لہ نس زغت، یا اللہ۔ بابا حسین نہ آخری وداعی بیاخ لہ سکینہ مظلومہ برانگ لہ جوکسے بیاسپی دعا پو لہ نس زغت، یا اللہ۔ پروردگارا، اب تک بیت اللہ لہ گا دنیائی کُنی نہ باہر کھن کُن یا یود کھن کُن سونگ سی مِن فہ یودپی صدقہ خیرات کُن لہ یانگ سی شرف قبولیت عطا بیوسی یا اللہ۔ پروردگارا، یونی ذریعہ کہ ن٘ئی ن٘یسپون چِک تو لہ یانگ عفو درگزر بی شزدے بیوسی یا اللہ۔ یا اللہ، لس بین یود کھن کُن لہ مسجد یا تعمیر یا دین گا ملسی کا پروردگارا کھونگ نورت کُن حاجات چُک یانگ پورا ہو چُک یا اللہ۔ شیکھن کُن گنگمی نیسفون لا عفو درگزر شزدے بیوس یا اللہ۔ پروردگارا خصوصی دعائے اپیل یودپی تمام حاجت مند کُن یانگ حاجت کُن پورا وو چُک یا اللہ۔ پروردگارا ن٘یانگ سنگ سا حاجت مند اِن، ن٘یانگ سنگ سکِنگ یود تونگسے یانگ لا پتہ یود یا اللہ۔ سنگ سکِنگ یود تونگو حاجت کُن بحق مصطفیٰ یانگ سی پورا وو چُک یا اللہ۔